السلام عليڪم سڀن کي کوڙ ساري مبارڪون هجن جيڪي به دوست آيا آهن وڏي مهربانيون پهريان ته انهن کي ۽ پهرين ڳالهه اها ته مان جيڪو آهي هن دفعي سي ايس ايس ڪواليفائي ڪئي آهي 2019 ۾ منهنجو نالو زويب علي قريشي آهي سنڌ رورل ڊوميسائل آهي منهنجو ۽ مون کي جيڪو گروپ الوڪيٽ ٿيو آهي اهو آهي I R S inland revenue and services. مان نوجوان نسل کي اهو چوڻ ٿو چاهيان ته جيترا به آهن ڪينڊيڊيٽس تياري ٿا ڪن يا ان مرحلي مان گذرن ٿا انهن کي مان اهو چوندم ته توهان همت نه هاريو. سي ايس ايس جيڪو آهي لڳي رهڻ سان ٿيندو آهي. ان جو اهو مقصد نه آهي ته توهان هڪ دفعو تياري ڪئي ۽ پوء جيڪو آهي هٿ ڦٽا ڪري ڇڏيو بابا نه ٿيڻو آهي. پر جيستائين توهان لڳا رهندؤ ان کي منزل کي ماڻڻ لاء ڪوشش ڪندا رهندؤ توهان انشاء الله انشاء الله ڪنهن نه ڪنهن سٺي مقصد لاء معنيٰ ان کي اچيو ڪرڻ ۾ ڪامياب ٿي ويندؤ. حالانڪه مشڪلون تمام گهڻيون اينديون آهن. انسان سوچيندو آهي ته هاڻي مان فيڊ اپ ٿي ويو آهيان هاڻي فٽيگ ٿي ويو آهيان مان ڪجهه نٿو ڪري سگهان. پر ايٽ the and جيڪا توهان جي اسٽرگل هوندي آهي اهو ان جو ريوارڊ ملندو آهي ان جو ريوارڊ ملندو آهي دير يا سوير توهان کي اهو شي جيڪا آهي توهان کي ريٽرن بيڪ ملندو آهي مان جيڪو آهي منهنجو والد صاحب جيڪو آهي اهو ايترو مطلب ان جي خاص ايجوڪيشن نه اهو ڪار مڪينڪ هيو ان گيراج هيو پنهنجو ۽ منهنجو ڀاء به آهي اهو به ڪار مڪينڪ آهي پر باوجود انهن شين جي مون کي جيڪي اهو ڊريم هيو سي ايس ايس ڪرڻ وارو ته ان کي مان اڳتي وٺي هليم منهنجي پيرنٽس منهنجي والدين ۽ منهنجي جيڪي عزيز و اقارب آهن سڀني مون کي سپورٽ ڪيو حالانڪه ڏٺو وڃي ته گهڻا ئي اهڙيون شيون اينديون آهن جڏهن ماڻهو سوچيندو آهي ته دس از not اڪمپلشيبل معنيٰ اهو اچيويبل نه آهي پر ان ئي اسٽيج تي توهان کي اگر توهان ڊٽا رهيا آهيو مطلب توهان لڳاتار محنت ڪندا رهيا آهيو ۽ فرم رهيا آهيو ڊٽرمينيشن سان مان چوان ٿو.